الرحمن الرحیم۔ الذی خلق الموت والحیاۃ لیبلوکم ایکم احسن عملا۔ آمنت باللہ صدق اللہ مولانا العظیم۔ آیت مقدسہ دا سادہ ترجمہ، لفظ موت دی تھوڑی جئی وضاحت۔ الذی، اللہ دی او ذات، خلق الموت، جیں موت کوں پیدا کیتے، والحیاۃ، جیں حیات کوں، موت اور حیات انہیں کوں پیدا کیتے، گویا موت و حیات مخلوق ہے، اللہ انہیں دا خالق ہے۔ جب اے مخلوق ہے، میرے آقا فرمیندن، ارسلت الی الخلق کافۃ، میں پوری مخلوق دا رسول بݨ تے آیاں۔ موت و حیات مخلوق ہے، میرے آقا پوری کائنات دے انہاں ݙوہیں دے رسول ہن۔ ول ہوندے بعد پنجواں سپارہ، اللہ اکبر، اللہ اکبر۔ اوندا مفہوم اے ہے کہ کوئی نبی، کوئی رسول ایہے جیہاں نہیں آیا، جیں ݙو آئے اوندا حاکم بݨ تے آئے، جیں ݙو آئے او محکوم بݨ تے آئے۔ اے فرمانبردار ہے، اے ساری مخلوق فرمانبردار ہے، او رسول فرمانروا ہے۔ او سردار ہے، اے امت ہے۔ ایندا نتیجہ کیا نکلسی؟ یعنی جیویں او رسول اکھیسے، امت اوویں کریسے۔ تے جب موت امت ہے تے رسول میرے آقا ہن، تے کیا خیال ہے، ہیں امت نے وی فرمانبرداری کیتی ہے یا کائنا؟ میکوں اللہ دی قسم، سورج ݙو اشارہ کیتے نے، لتھا ہویا عصر دی جاہ تے آئے، علی سئیں نے نماز ادا کیتی۔ اے تے ڄاݨدو، 14ویں دا چندر ابو جہل نے معجزے دے طور تے منگے، میرے آقا نے اشارہ فرمائے، ݙو ٹکڑے بݨ تے جھولی دے وچ آئے، آپ دے پٹھ کنوں مہر نبوت کوں بوسہ ݙتس، ول مونڈھے کنوں اڳوں آ تے ولا جھولی دے وچ ڳئے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے ہک موٹی جئی مثال نہیں۔ اللہ اکبر۔ سائنس عروج تے پہنچ ڳئی ہے، بلکہ چندر دے اتے وی پہنچ ڳئے۔ ہاں۔ تساں میکوں اے ݙسو کہ سائنس اپݨی طاقت دے نال جو کجھ ہی عروج کر کے ہی چندر کوں اپݨے قبضے دے وچ آن تے ایݙے یا ایݙے ہلا سڳدی ہے؟ نہیں ہلا سڳدی۔ میرے آقا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات بچپنے دے وچ ہی چندر دے نال کھیݙدے ہن، چندر دی مشرق مغرب روانگی ہے۔ میرے اللہ، میرے آقا دا اشارہ مشرق مغرب نہ، شمال جنوب ہا۔ چندر نے اپݨا راہ چھوڑ ݙتے، جیݙے اشارہ ویندا ہا، چندر نہیں بھڄدا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جب مخلوق دی ہر قسم نے تابعداری کیتی ہے، ݙسو موت نے وی تابعداری کیتی ہے یا کائنا؟ کیونکہ اے لفظ موت دا، مجموعی موت دا ہے، اللہ تعالیٰ ہی موت والے عنوان دے اتے تہاکوں ساکوں چلݨ دی توفیق عطا فرماوے۔ آمین۔ اللہ دی قسم سݨو، دروازہ کھٹکیا جیڑھے ویلے آپ بہت ہی بخار دی حالت وچ ہن۔ حضرت فاطمہ پاک نے پچھیا، کیوں؟ میں بدوی ہاں، اعرابی ہاں۔ کیویں آوݨ تے آقا دے بارے سݨے بخار ہے تے میں دعا کرݨ آیا۔ اڄ ول ونڄ، فجریں ول آویں۔ ول ڳئے، ݙوجھے ݙینہہ ولا آ ڳئے۔ ایہا ڳالھ پئی ہے، اڄ ول ونڄ، فجریں ولا آویں۔ تریجھے ݙینہہ ولا آ ڳئے۔ میرے آقا نے فرمایا، فاطمہ کون ہے؟ سئیں کوئی اعرابی ہے، آپ دی طبیعت پچھݨ آئے۔ فرمایا، نہ نہ، اے عزرائیل ہے۔ کہ جیڑھا اولاد کوں اپݨے پیو ماء کنوں، رشتہ داریں کوں اپݨے رشتہ داریں کنوں نکھڑیندے، اڄ اے اوہو آیا کھڑے۔ ہݨ تساں ݙسو، پہلے ݙینہہ اوہو ہا، ݙوجھے ݙینہہ اوہو ہا، تریجھے ݙینہہ وی اوہو ہا۔ موت دا ہک ویلا ہوندے یا بار بار ویلے ہوندن؟ ہاں، اے میرے آقا دی ذات مقدس ہے، اللہ دی قسم ہے۔ سبحان اللہ۔ کہ صرف ایہو تصور کہ حضرت فاطمہ پاک دے پردے دی عزت رکھݨی ہے، پچھݨے، اے پردہ کریسن تاں ویساں، نہیں تاں کائنا ویساں۔ سبحان اللہ۔ قیامت دا عروج ہوسے، آواز اوسے، نکسوا رءوسکم، او سر جھکا ݙیو، اکھیں بند کر ݙیو۔ بس ایاں جیڑھی قیامت آوݨی، او تاں آ ڳئی ہے۔ ہݨ بس اے اعلان کیوں ہے؟ حکم تھیسے۔ حکم تھیسے کہ تمام نبیو، تمام فرشتو، تمام رسولو، تمام نیک ہستیاں، سر جھکاؤ، اپݨیاں اکھیں بند کرو۔ سئیں کیا تھیوݨے؟ فرمایا، میرے محبوب دی لخت جگر اڄ پل صراط توں گزرݨ چاہندی ہے، کوئی اکھ اٹھی ہوئی نہ ہووے۔ جیندی خاطر اتنے پردے دا انتظام ہے، اوہو انتظام جو ہا۔ آقا نے فرمایا، فاطمہ، ہݨ تساں پردہ کرو، اے عزرائیل ہے، ہݨ ایکوں آوݨ ݙیو۔ مقصد اے ہا کہ ترائے ݙینہہ دا وقفہ میرے آقا دے فرمان دے مطابق ہا۔ جے میں ایویں تھوڑا جیہاں آکھاں چا تے چاواں وی بخاری شریف۔ تے نبی کون ہووے؟ موسیٰ۔ تے پہنچ ڳئے عزرائیل۔ کیویں ایں روح گھنݨ؟ لئی نے تھپ۔ اکھ مڑک تے تلے آ ڳئی ہے۔ ہتھ اچ چاتی ودے، اللہ دی بارگاہ اچ پہنچ ڳئے۔ وے سئیاں، تیں تاں بھیڄا ہا، اوں تاں ایویں کیتے۔ فرمایا، ونڄ آکھ کہیں جانور دے کندھے تے، پٹھ تے، کہیں پاسے ہتھ رکھن، جتنی وال ہوسن اتنی عمر دے سال ہوسن۔ او آ ڳئے، ایہو جواب ملے۔ انتہائی مختصراً ربط جو ہا آکھݨا پئے۔ سئیں، حال ایویں ہے، ہک جانور دے پٹھ دے اتے ہتھ رکھو چا، جتنی وال ہوسن اتنی عمر دے سال ہوسن۔ فرمایا، اوندے بعد کیا تھیسی؟ سئیں، بھلا ایہا ڳالھ تاں ہے۔ فرمایا، آ اڄ گھن۔ تے سئیاں، تے اے کیوں تھیا ہا؟ فرمایا، ہاں ہاں، سارا جہان کلیم نہیں، ہک کلیم دا نبی بھی ہے۔ جیندے بارے آوݨے تے اݨ چتیا نہیں ونڄݨا، اجازت گھنݨی ہے، اجازت ݙیسے تاں روح گھنی، اجازت نہ ݙیسے تاں روح نہ گھنی۔ تو معلوم تھیا کہ موت مخلوق ہے اور میرے آقا اوندے بھی رسول ہن۔ انہیں احترام کیتے۔ اللہ تعالیٰ ہر ہک کوں آقا دی سچی محبت سینے دے وچ پیدا فرماوے۔ آمین۔ اور ہمہ وقت زبان دے اتے درود پاک ہووے۔ زندگی گزردی پئی ہووے تے صرف انہیں لفظاں دے اتے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ۔ اللہ تعالیٰ میری حاضری قبول فرماوے۔ وما علینا الا البلاغ۔